شكون هما مثلا من غير الرجال، من غير الجزائر، شكون؟ كاين من غير الجزائر، كاين مثلا العراق، كاين اليمن وكاين لبنان. تونس. الباقي ما كانش، تونس. تونس. تونس إيه. ايوا بلاتي نجبد لك تونس، شنو كيقولوا عليك. لا، هذوك مخابرات، هذوك كاع شارينهم بالدراهم. مخابرات؟ ذباب. ديال من؟ ذباب. ديال من؟ ذباب. ديال ذباب. من؟ ديال اسرائيل، ديال المغرب، ديال دول المطبعه، الاردن. اذا دابا تهم العالم الإخوة التونسيين. المخزن شاري العالم كامل. ايه، دراهم المخدرات. ايوا ماشي بلاتي. العالم، كاين شحال، كاين شا كاين اربعة ولا خمسة لايفات، شا كاين دايرين إيوا، اسمع. ترندات. اسمع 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 معايا مزيان. بدون ما نتخلى عن الشعوب. مع من الملكة؟ واخا الإخوان. واخا الشباب، واخا. المقهورة والمضطهدة، المجازر المجازر اللي راها قايمة بها الصهاينة في غزة لازم تتوقف، وحنا ما يكذبوش، ما يكذبوش علينا، ماهوش صراع حضاري، مجازر مجازر، يعني يحلوا المشكل الفلسطيني بإبادة الفلسطينيين، كما يقولوا la paix des cimetières، la paix des cimetières. ما نخلوهمش يوصلوا ليها، رانا هنا، رانا هنا. مثل ما يقول الحديث: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فمن يستطيع، وإن لم يستطيع فبقلبه، وهو أضعف الإيمان. هو هذا السؤال ديالي، الرئيس عم تبون باش غيغير المنكر، واش بيده ولا بلسانه ولا اضعف الايمان قلبه؟ تفضل عاطف، يلا حبيبي حيد المايك وقول لنا رئيس هو راه يغير بلي هو على حسب القدرة تاعنا تاع الجزائر، يغير بلسانه. فيكم غير اللسان صافي. اللسان c'est normal، تبدا باللسان، كون 10 دول العربية الرؤساء تاعها كامل يهضروا كلمة كلمة. الدول العربية كاملين ما يسواوش، انت كجزائري شنو فيك؟ تفضل. انا اللي بليدي، احنا بيدينا نهضروا باللسان. علاه اسرائيل مش وحدها، راهي موراها الامريكان، موراها شكون الناتو. اللي كيهضر باللسان بزاف؟ شكون اللي كيهضر باللسان بزاف؟ هذا احنا نحضروا للحديث، انت راك الحديث، هذا الحديث انت غتهضر باللسان. انت الحديث راك تفس. لا حول ولا قوة الا بالله، الله سبحانه وتعالى، الرسول صلى الله عليه وسلم. كمل. واش بس هذا حديث انت راك تغير فيه، قال لك الحديث شيء يقول شي يقول؟ قول لي. بالقوة ولا باللسان ولا بالقلب، اضعف الايمان، ما تقدرش تحرف فيه انت. انت حرفتي بيده دابا. لا، بيده يعني بالقوة. بيده. بلسانه، بالمعيور. شوف شوف، انا فاهمك حاجة الياس، نفهمك حاجة. ايوا غتصنت. روح نصنت لك، روح اهدر، كمل كمل كمل، اهدر اهدر. بيده بالقوة، بلسانه بالمعيور، مؤتمرات، عاشت فلسطين، أو أضعف الإيمان بقلبه. انتوما داي ليهم. واش باللسان ولا بالقلب ولا بالقوة؟ يلا. شوف، احنا رانا باللسان دروك ومن بعد بالقوة، يا مات وندخلوا بالقوة، ما تعمرش راسك كاع. دابا انت يلا. دابا انت مآمن بأن انت في الجزائر عندك قوة انك تحرر فلسطين، هادشي اللي بغيتي تقول لي ياك؟ قول. اسمع، ما تغلط، شوف شوف. احنا لا لا، غير ننتظر. بالغلط، غير بالغلط، غير بالغلط، راه بغيت اسمع، انا اسمع. المايك وسديتو لك. خلوني نهدر، خلوني نهدر، معليش. احنا درك ننتظر الامر من الرئيس، احنا كشعب 45 مليون ننتظر الامر، يجينا امر نرفدوا سلاح. ونروحوا normal فلسطين نحرروها. مزيان. دابا نتوما كتسناو يجيكم امر انكم تهزوا الامر من الرئيس انكم تهزوا السلاح، يعني معنيتها امتى ماتوا 40 الف شهيد في غزه، امتى غيجيكم الامر؟ الامر مشكل مش في مشكل شورانا وحدنا، هناك قوة وراء اسرائيل، راك فاهم؟ كاين الخونه، كاين دول خونه مثل المغرب، الاردن، كاين الامارات، هذو كاين خونه عرب، وكاين قوة كبيرة وراء اسرائيل مثل امريكا، مثل الناتو. سمحنا القوة تاعنا ما نقدروا لهاش، راك فاهم؟ نتوما هما ما تقدروش يحوسوا. نتوما ما تقدروش المغرب. المغرب سهل، المغرب ماشي حاجه، المغرب حنا شغل نحوسوا على الناتو. واخا ماشي المغرب مشكل، نقول لك. ماشي المغرب مشكل. عندنا انا دابا غادي المغرب عندنا ساعة نكملوا معاها، ما بصح هي دولة شقيقه عربية ما نقدروش نديروا معاها حرب. شقيقه شقيقه. قول لي، ياك فلسطين والصحراء الغربية في بعضياتهم بجبيهم مناطق محتلة، ياك؟ اه محتله، الصحراء الغربية وفلسطين. الغربية شحال وهي محتله؟ من 75. 50 سنه. قول لي، باش غيرتي المنكر، بيدك ولا بلسانك؟ شوف، هنايا بلساني، نقول لك علاه، لقي باش حنا ما نقدروش نديروا حرب مع دولة عربيه. خليك دابا معايا. انا صافي، ما ماشي نقدرش. مشكل، صافي. انا ما انا نقدرش. فهمتك. انا انا دابا غير أفهم. غادي معك، شوف، غادي معك، غير اسمعني. مع فلسطين بلسانك، مع المغرب بلسانك. تصنت ليا، فرنسا شحال قتلات من جزائري؟ مليون ونص. 7 المليون شهيد تقريبا. فرنسا ملي خرجات ودارت فيك تجارب نووية وعذباتك ودارت فيك هادشي، وماكرون قال فيك بان انت هاجين وما عندكش تاريخ وما عندكش اصل وضرب فيك وداكشي، انت كجزائري باش غيرتي المنكر؟ بلسانك. واعترفت بالصحراء الغربيه، باش غيرتي المنكر، بلسانك ولا بيدك؟ هنا بلساني، درنا خطاب، درنا بعثنا، جبنا السفير. آه صافي، مزيان، واضح واضح. قول لي، اسبانيا ملي خانت الجزائر واعترفت بمغربية الصحراء، باش انت غيرتي المنكر، بلسانك ولا بيدك؟ غيرناه بيدنا. مع اسبانيا بيدكم. خسرنا في 27 مليار دولار، قطعنا معها كاع التجاره، حبسنا معها كلش، حوزنا الشركة تاعها. ياك رئيسك كيكذب، رئيسك كيكذب. اذا الشريف نشوف تبون. الرئيس ديالك كيقول اييه، اسمع، ها اسمع، الا كان بصح راه رئيسك كذاب اصاحبي، بلاتي نشوفو. ماشي كذاب، دي سياسه، دي سياسه، تعرفش السياسة الياس؟ فيها الكذوب السياسي. خلينا نسمعوه ربما. معليش، خلينا نسمعوا، هذا خطاب جديد ولا قديم؟ قديم حبيبي. فاش هو. وقعت الواقعة؟ ايه يا حبيبي، نسمعو دابا مع بعضياتنا كاملين. هاتي جبتولي. هاتي. ويلي، زعما حيت حنا سمعنا قال لك الشعب الاسباني. الياس الياس الياس. عاطفي، واحد الدقيقه، الله يجازيك بخير، انت انسان محترم ما شاء الله عليك، شكرا بعد على الاحترام. نسمعوا الخطاب. اييه. مرحبا بك، مرحبا بك. نجبد لك المقطع، نجبد لك المقطع باش نشوفوا هادشي. جديد، وانا شخصيا نتاسف كثير على العلاقات هذه الرديئة اللي بقات بيننا وبين اسبانيا، ومش حنا السبب، حنا السبب. متى ستتحسن العلاقة مع إسبانيا؟ ما لما Si vous permettez, monsieur, en d'autres termes, qu'attendez-vous de l'autre partie, monsieur le Président? Ah, j'attends Que ça s'améliore. Et ils ont fait un faux pas. Faux pas clair. الشعب الاسباني خطير، قلتها مرارا وتكرارا، علاقتنا مع الشعب الاسباني علاقات طيبة جدا الى يومنا هذا. احترامنا للملك احترام تام وعارفه هو. بالنسبة لهيئات اخرى اسبانيا راهم بيتعاملوا مع بعض. احنا on a gelé les accords de bon voisinage، ما لغيناهمش mais c'est gelé، on avait les mêmes accords. عاود لي هذه، رجع واحد شويه. خليه يكمل، خليه. بهيئات اخرى. اسبانيا راهم بيتعاملوا مع بعض. احنا on a gelé les accords de bon voisinage. سمعين، تعاملوا مع بعض. بالنسبة لهيئات اخرى. الياس، خليني نهضر. بلاتي بلاتي، كمل. احنا on a gelé. لا لا، راني فاهم الخطاب تاعو. الياس، راكم فاهمين الخطاب تاعو. خليه باللي يهضر. راح خليه يهضر. عاطف، الله يرضي عليك، الله يرضي عليك. انت غنضطر نعاودوا المرة الثانيه. تام وعارفها هو. بالنسبة لهيئات اخرى، اسبانيا راهم بيتعاملوا مع بعض. احنا on a gelé les accords de bon voisinage. ما لغيناهمش، mais c'est gelé. On avait les mêmes accords qu'avec l'Italie. فاهمك الياس ولا ما كان لا؟ تماك amical. تخليه يتسنى يتسالى. لا لا، راك تعاود لنا في الخطاب، رانا فاهمين والخطاب كاع الناس راهم فاهمين. انا ما فاهموش، انا باغي نسمعو، بلاتي يتسالى. الله اسمعوا. يرضي عليك. تصرف غير ماهوش تصرف تاع اصدقاء ولا تصرف ما جمدنا احنا هلا. لا، هضرت. فهمك واش معناتها الخطاب هذا؟ معناتها باللي سانشيز هو اللي عطاكم باللي اعتراف بالصحراء الغربيه، باللي ذا سانشيز مؤقت، تاك فاهم؟ دوك يروح هو، الاعتراف تاعو يروح، عنده وعود تبون، وعوده من اسبانيا باللي ذا الهضرة اللي هضرتها اسبانيا كاع ما كاش منها، راك فاهم؟ يسمى déjà مجرد هضره برك قالها سانشيز. ما كيهمنيش الخوف. ما فاتتش. اللي كيهمني انا، اسمع، اللي كيهمني انا، قلتي انت خسرتي الناس، رئيسك سمعتي شنو قال ولا ما سمعتيش؟ اني سمعتك، سمعته سمعته، هو راه يحوس علاقات، هذه سياسه، عيطوا لها سياسه. انت قلتي بانك جميع الاتفاقيات ساليتيهم معاهم، رئيسك كيقول لك بان هاي اتفاقيات اتفاقيات التجاره، احنا خسرنا في دراهم، بصح نقعدوا ما اصدقاء. كايناش، ما كايناش. عاطف كيقول لك بان حسن الجوار اللي سمعتي؟ دايرين معاهم. عاطف. الملكة عاطف. انت تحوسي الجزائر عاطف. كاع الدول، تحوسي عاطف. كاع الدول نعادوها احنا ولا كيف؟ كاع نحاربوا عاطف. الدول؟ اذا ما تقولش بالقوه، حتى هي غيرتم بلسانكم وحملتم السفير عبر طائره كباقي السفراء ديالكم عبر الخارج. دخلتوا الموسوعة جينيس بالسفراء ديالكم اللي كيهزوا جلالبهم وكيجيو عندكم. يسمى انت اي دولة تهضر معك كلمه، ترفد الطياره، ترفد الجيش، تروح تحاربي، كيما هكا قصدك تقولي لي؟ يا ودي، دابا حنا ما كنقول لك لا حارب لا والو. اذا باش غيرتي المنكر بلسان. اعطينا بلسان، بس اعطينا لهم درس، اعطينا لهم درس. اعطيني منذ نشأة الجزائر 1962 إلى غاية 2024 حاربت المنكر عن طريق القوة. يلا دابا تفضل. عن طريق القوه، ما بقاتش قوه، درك رانا في عالم متطور، كيف القوه؟ واش من القوه؟ 62 دابا ما عمرك حاربتي بالقوة. شا تحارب بالقوه؟ المروك حربت بالقوه. وري لي كاش حرب درتوها انتم. انا دابا الرئيس ديالي سول. انت عندك الصحراء تاعك، رزقك انت، الصحراء راك تقول رزقي وما قدرتش تدخل ليها. انا دابا ما عايش في الصحراء. شكون اللي عايش في الصحراء دابا؟ شنو سميتهم هذوك اللي عايشين في الصحراء دابا؟ كيف؟ هذوك صحراويين خاطي، مش مراركه. شكون اللي كيحكم فيهم هذوك الصحراويين اللي تما؟ شكون كيحكم فيهم؟ شكون اللي يحكم فيهم؟ هذا احتلال يعيطوا له، normal يجي الوقت من يدوا ارضهم وتخرجوا انتم. ها انت دابا قلتي بان احتلال، يعني حنا دخلناها بالقوه، ها حنا درنا القوه. اذا ماشي دابا انتم انت اللي دخلتوا بالقوه، في ال 75 عطاوها لكم انتم، شتاي قابضين غير شويه، اسبانيا وفرنسا تدي الارزاق، تدي الفوسفات، تدي الحوت، تدي الاخر. الاستاذ. انتم حاطينكم فما برك. زير زير، واش حنا محتلين ولا حنا خلاونا؟ الا قلتي لي خلاونا. شوف شوف. لا حول ولا قوة. محتل.